من پورا پاد اتکاں اور جوس ورگ لوٹگیں۔ چہ منی چکو سوگا پاد اتکاں۔ رمضان ءِ پہلا سحور ءَ پاد اتکاں، یعنی سحور کن۔ ہاں، ایشی سحور ءِ سامان چہ ملتاں۔ یہ سحور کن۔ جلدی بیٹا سحور کن، بانگ دیر نہیں۔ سحور کنگے۔ پہلا سحور ایشی ہے، یہ یعنی سحور کنگے۔ پہلا سحور عمر فاروق ہے۔ سحورا پاد اتکا، یعنی سحور کنگے، یعنی سحور کنگے بعد وپسی۔ اور صحبا پاد کے پدا سحور کو۔ اور دپوچ بھی کو۔ یہ آئیں سحور بھی کنگے۔ پدا صحبا پاد کے پدا سحور کو۔ پدا نان مان وا ٹائم سے پدا دپوچ بھی کو۔ بابا سحور کو۔ اچھا، سحور کو نہیں، یہ کشیا، ہم وپسی۔ میں سحور کو نہیں وپسی۔ سحور کو نہیں وپسی۔